اونا اؤرگدین بورانین باشقانی کیمدیر. الله شاهددیر، بوراسینی اوخومامیشدیم دا. هه. دایاقچی‌دیر، یایاقچی. باخین، آدام بالاسی کیمین دینج اوتورماساز، من ده اؤز ایشیمی گؤره‌جه‌یم. هه. بو سیز و بو دا اوه. اوهو. اوه. ها، گئتسین. آها، یئری گئت. هئی، هئی، قاقاشلار، چوخ دا چتین توتمایین. منله تانیش اولماق هر آدامین اوغرونا چیخماز.